أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي جعل الشفاء في تربة الحسين والإجابة تحت قبته والإمامة في ذريته. الصلاة والسلام وتحية والإكرام على سيد الأنبياء والمرسلين حبيب إله العالمين الذي سمي في السماء بأحمد وفي الأرضين بأبي القاسم محمد. وعلى آله الطيبين الطاهرين المعصومين المظلومين لا سيما بقية الله في الأرضين روحي وأرواح العالمين لتراب مقدمه الفداء واللعنة الدائمة على أعدائهم أجمعين من الآن إلى قيام يوم الدين. أما بعد فقد قال الله الحكيم في كتابه الكريم وقول الحق هو أصدق القائلين. بسم الله الرحمن الرحيم. وقل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم. گڏجي صلوات پڙهو محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی، حیدری، یا علی، زندہ باد، حسینیت، زندہ باد، یزیدیت، مردہ باد، یزیدیت، مردہ باد۔ صلوات پڑھو محمد وآل محمد۔ اللهم صل على محمد وآل محمد۔ اوهان سڀني جي هي عظيم مقدس ۽ پاڪيزه عبادت پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرمائي۔ مان سلام ٿو پيش ڪيان اوهان جي عظمت کي جو صبح کان وٺي مٿي اگهاڙا، پيري اگهاڙا، ڪارا ڪپڙا پائي لبيڪ يا حسين يا حسين جون صدائون بلند ڪري دنيا وارن کي ٻڌايو ٿا ته اڃا حسين جا وارث زنده آهن۔ هي پاڪستاني رياست جيڪا اسان جي پرامن آزادار قوم جي مٿان پابنديون به هڻي ٿي، محدود به ڪري ٿي، وقت جو پابند به اسان کي ٿي بڻائي، جلوس ۾ امن وارو رهڻ جو به اسان کي پابند ٿي بڻائي۔ انهن کي ٻڌائڻ ٿا چاهيون ته حسين وارو هوندو ئي امن وارو آ، حسين وارو آيو ئي ڪربلا جي ميدان ۾ آ۔ ٿيڻ ته ائين گهرجي ها ته ان رياست ۾ جيڪا اسلام جي نالي تي آزاد ٿي، جنهن جي وجود ۾ آڻڻ ۾ سڀني کان وڏو ڪردار تشيع جو هو، ان تشيع کي امام حسين جي عزاداري جي آزادي ڏئي جيڪي شر پسند آهن انهن تي پابندي مڙهي وڃي ها، ليڪن انهن کي ٻڌايون ٿا اسان پابندين جا به هريل آهيون، هي قوم پنهنجي جان ڏئي به حسين مولا جي ذڪر کي زنده رکڻ واري قوم آهي. اسان جو مولا پر امن هو، امن جو علم بردار هو، اسان هاڻي به امن جا علم بردار آهيون۔ رڳو پاڪستان ۾ نه، پوري دنيا جي جٿي جٿي به دهشتگرديون ٿين ٿيون، ڪو هڪڙو به دهشتگرد توهان کي مولا جو محب ۽ مڃڻ وارو نه مليو هوندو۔ دهشتگردن تي پابندين جي بجاء اسان پرامن قوم تي پابنديون هڻي توهان ڪنهن جي ڪنهن سان گڏ هجڻ جو ثبوت ڏيو ٿا، ليڪن اسان هن رياست کي ٻڌائڻ ٿا چاهيون ته هي عزادارن جي قوم، هي عزادارن جي فوج اگر روڊ تي نڪري پئي ته پوء توهان ته ڇا، توهان جي ابن ۽ ڏاڏن جي حڪومت به باقي نه رهندي آهي. هي جيڪي پابنديون اٿو، هي جيڪي مشڪلات اٿو، هي جيڪي مسئلا ايجاد ٿا ڪن، اهي سڀ ڪجهه ان ڪري ٿا چاهين ته علي ۽ اولاد علي جو ذڪر ختم ٿي وڃي. او حسين جا عزادار، او مولا جا ماتمدار، پنهنجو سڀ ڪجهه قربان ڪري ڇڏيا، حسين ۽ علي جو ذڪر ختم ٿيڻ نه ڏجا. اسان حسين جي ذڪر جا وارث آهيون. مان توهان جي سامهون جيڪا آية ڪريمه عرض ڪئي اٿم، سائين جو حڪم آهي ڪجهه فضائل اهل بيت توهان جي خدمت ۾ عرض ڪريان. واقعن ڏهين جو ڏينهن ڏاڍو ڏکيو ڏينهن آهي، مشڪلاتن ۽ مصيبتن جو ڏينهن آهي، ليڪن مان علي جو تذڪرو هتي ان ڪري ڪرڻ چاهيان ٿو ته دنيا وارن کي خبر پئي ته جيئن حسين ڪربلا جي ميدان ۾ پنهنجي بابي ۽ ناني جي سنت ۽ سيرت کي بچائڻ جي لاء آيو، انهن جي ذڪر ۽ فضيلت کي بچائڻ جي لاء آيو، اسان سڀ ڪجهه قربان ڪري به علي جو ذڪر ختم ٿيڻ نه ڏينداسين. ۽ مان هن مجلس مان پنهنجي اهل سنت جي ڀائرن کي دعوت ٿو ڏيان، اچو ذڪر حسين ۾ مان ضمانت ٿو ڏيان توهان جي ڪنهن به مقدس شيء جي توهين نه ٿيندي هن منبر تان. اسان اتحاد جا علمبردار آهيون، اتحاد جي برقراري لاء پنهنجن جون جانيون ڏئي ڇڏيون آهن. اچو اسان جا مهمان ٿي ڏسو، حسين جي در جا نوڪر آهيون، اگر ميزباني اسان جي قبول نه ڪيو ته اسان حسين جي نوڪري ڇڏي ڏينداسين. حسين جي نوڪرن جي هڪڙي ميزباني جو مثال ٻڌايانو سائين. هڪڙي طرف کان حج تي ماڻهو وڃن ٿا 20 لک، 30 لک، هر ماڻهو پئسا ڀري ٿو وڃي، ليڪن گذريل سال توهان ڏٺو ته حج جهڙي معتبر ۽ مانائتي عبادت ۾ هزارن جي تعداد ۾ بي گناهه حاجي شهيد ٿيا. هڪڙي پاسي کان اربعين ۾ 6 ڪروڙ عوام حسين مولا جي نگري ۾ ڪربلا جي سرزمين تي حسين جي مهمان. مون کي ٻڌايو دنيا جي سڀني سوشل ميڊيا جا ماڻهو، وڏي وڏي عالمي ميڊيا جا ماڻهو، ڪنهن ٻڌايو ته حسين جو هڪڙو عزادار پياسو رهيو؟ دنيا جي ڪنهن ميڊيا جي ماڻهو ٻڌايو ته هڪڙو ماڻهو ڪو اڃايو رهجي ويو هجي، ڪو بکيو رهجي ويو هجي؟ ها ميڊيا جي ماڻهن جڏهن عراقي قوم کان انٽرويو ورتا ته عراقين ٻڌايو خدا جو قسم اسان پنهنجي وارثن جي قاتل کي بخشي ڇڏيندا آهيون رڳو ان ڪري ته اهو حسين جو جيڪو مهمان ٿي منهنجي حوالي ڪر. ملازمتون عنايت فرمائن. آية ڪريمه توهان جي سامهون پڙهي اٿم جنهن ۾ الله تبارڪ و تعالي ڪائنات جي نبي کي فرمائي ٿو، قل، اي رسول هنن کي چئو، ان ڪنتم تحبون الله، اگر توهان الله سان محبت جا دعويدار آهيو. دنيا جو هر مسلمان پنهنجي رب سان سائين محبت جي دعويٰ ڪري ٿو يا نه؟ اسان شيعا چئون ٿا اسان کي پنهنجي رب سان محبت آ، سني چون ٿا اسان کي پنهنجي رب سان محبت آ، بريلوي چون ٿا اسان کي پنهنجي رب سان محبت آ، ٻيا ته ٺهيو جيڪي عيسائي آهن اهي چون ٿا اسان کي پنهنجي رب سان محبت آ، يهودي چون ٿا اسان کي پنهنجي رب سان محبت آ، دنيا جو هر موحد انسان چئي ٿو مون کي پنهنجي پالڻهار سان محبت آ. الله سائين فرمائي ٿو، قل، اي رسول هنن کي ٻڌاء، ان ڪنتم تحبون الله، اگر توهان الله سان محبت جا دعويدار آهيو، پوء ڇا ڪيو، فتبعوني، منهنجي اتباع ڪيو. اتباع رسول جيڪو ڪري ٿو، جيڪو رسول جو پيروڪار ٿئي ٿو، جيڪو رسول جي سنت تي عمل ڪري ٿو، پوء الله سائين ڇا ملندو ان کي؟ الله سائين فرمائي ٿو، يحببڪم الله، پوء مان الله به ان سان محبت ڪندس. الله جو محبت ڪندو پوء ڇا ٿيندو؟ يغفر لڪم ذنوبڪم، توهان جا سڀ گناهه معاف ٿي ويندا. غور سان ٻڌو، سڀ چوندا اسان الله سان محبت ٿا ڪيون. الله چئي ٿو مان ان سان محبت ڪندس جيڪو رسول جي اتباع ڪندو. رسول جي اتباع معنيٰ ڇا؟ معنيٰ رسول جي سنت تي عمل ڪندو. جيئن رسول چئي انهي تي عمل ڪري. جيئن رسول ڪري ان تي عمل ڪري. رسول جي سامهون ڪو ڪم ڪيو وڃي، رسول انڪار نه ڪري ته اهو به شريعت جو حصو آهي. هاڻي مان ٽي شيون جيئن رسول چئي ائين ڪري. ڪائنات جو رسول فرمائي ٿو، اهل سنت جي ڪتابن ۾ لکيل اٿو، ڪائنات جو رسول فرمائي ٿو، احب الله من احب حسينا، جيڪو حسين سان محبت ڪري خدا ان سان محبت ڪندو. لبيڪ يا حسين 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 لبيك يا حسين. ڪائنات جو رسول فرمائي ٿو، جيڪو حسين سان محبت ٿو ڪري خدا ان سان محبت ڪندو. جيئن نبي ڪري اها به سنت. اهل سنت جي ڪتابن ۾ لکيل اٿو، تاريخ يعقوبي ۾ به لکيل آهي، عيد جي ڏينهن ڪائنات جو نبي هڪڙي ڪلهي تي حسن مولا کي ٿو سوار ڪري، ٻئي ڪلهي تي حسين مولا کي سوار ڪري مديني جي گلين ۾ گهمندو وتي ٿو. هي سي سنت رسول تي عمل ڪرڻ وارا آهن نه؟ ڏسڻ وارو ڏسي چئي ٿو، ڏسو سواري ڪيڏي ڀلي آ. الله جو رسول چئي ٿو، خبردار! اهو نه چئو سواري ڪيڏي ڀلي آ، اهو چئو سوار ڪيترا عظيم آهن. الله سائين چئي ٿو، رسول جي اتباع ڪيو مان توهان سان محبت ڪندس. غور سان ٻڌو سائين. سائين محبت ۽ نفرت هن ڪيفيت. توهان سڀ مولا جا عزادار آهيو نه سائين؟ مٿو اگهاڙو، لباس ڪارو، پير اگهاڙا، صبح کان وٺي لبيڪ يا حسين يا حسين جون صدائون بلند ٿا ڪيو. اهو حسين سان عقيدت ۽ محبت جي اظهار ۾ آيا آهيو. حسين جي مٿان مصيبت آ، اسان جو هر عزادار جي اکين ۾ ڳوڙهو آ حسين جي مصيبت جي ڪري. اها محبت يا نفرت، دوستي يا دشمني هن ڪيفيتون. غور سان ٻڌو منهنجي هن ڳالهه کي سائين. آخر تائين سڀني بزرگوارن کان تقاضا ٿو ڪيان غور سان ٻڌجو. محبت ۽ نفرت هن ڪيفيتون. ڪيفيت ٺهندي آ مزاج مان. مزاج ٺهندو آ طبيعت مان. طبيعت ٺهندي آ جسم مان. خدا جسم کان پاڪ، مزاج کان پاڪ، ڪيفيت کان پاڪ، پوء خدا جي محبت کي ڪٿان کان ڏسون؟ اڃا لفظ تبديل ڪري هيئن چوان، اسان ان خدا کي مڃون ئي نٿا جيڪو جسم رکي، ڇو جو جيڪو جسم رکي اهو محدود آ، جيڪو محدوديت رکي اهو عيب آ، خدا عيبدار بڻجي نٿو سگهي. اهو ٻين جو خدا جيڪو پنهنجي ٽنگ جهنم ۾ هڻائيندو. هاڻي غور سان ٻڌو سائين، محبت ۽ نفرت آهن ڪيفيتون. ڪيفيت ٺهندي آهي مزاج مان، مزاج ٺهندو آهي طبيعت مان، طبيعت ٺهندي آهي جسم مان. خدا انهن سڀني شين کان پاڪ آهي. پوء الله سائين چئي ٿو، جيڪڏهن منهنجو رسول جي اتباع ڪندو مان توهان سان محبت ڪندس. پالڻهار تنهنجي محبت کي ڏسون ته ڪٿان کان ڏسون؟ تنهنجي محبت کي سڃاڻيون ته ڪٿان کان سڃاڻيون؟ هاڻي مان تاريخ جو جملو ٿو پڙهي وڃان سائين، ڏاڍا جا مومنو غور سان ٻڌجو. مان تشيع جي ڪنهن امام جي حديث نه، رسول الله جي حديث نه، حضرت ابوبڪر صديق جو فرمان ٿو پڙهان، جيڪو فرمائي ٿو، ڪنا نعرف المنافقين في زمن النبي ببغضهم عن علي بن ابي طالب، ابوبڪر صديق چئي ٿو، رسول الله جي زماني ۾ اسان مؤمن ۽ منافق جي پهچان ائين ڪندا هئاسين، جو ڏسندا هئاسين علي مولا جي چهري ڏانهن، جنهن جنهن کان علي راضي، ان کان خدا راضي، جنهن جنهن کان علي ناراض، ان کان خدا ناراض. ملازمت عطا فرمائي. سائين علي آ ايمان ۽ نفاق جو معيار. مون کان دليل پڇندو ڇو سنت رسول جا پيروڪار آهن نه سائين. ڪائنات جو رسول فرمائي ٿو لو اجتمع الناس علي حب علي بن ابي طالب لما خلق الله النار. اي رسول علي عليه السلام فرمائي ٿو اگر دنيا جا سڀ ماڻهو اي علي تنهنجي محبت ۾ جمع ٿين ها خدا جهنم خلق ئي نه ڪري. ڪائنات ۾ واحد هستي اٿو علي ابن ابي طالب، جنهن جا پنهنجا عضوا آهن ئي ڪونه. منهنجي خيال ۾ نه سمجهو. علي اها هستي اٿو جنهن هجرت جي رات بستر رسول تي سمهي ڪري خطرن کي منهن ڏئي پنهنجو نفس خدا جي حوالي ڪري خدا جي سڀني صفتن کي خدا جي رضائيت کي خلق ڪيو جو قرآن فرمايو ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد. ماڻهن مان ڪجهه اهڙا اٿو جيڪي پنهنجو نفس خدا جي حوالي ڪري خدا جون رضائون خريد ڪن. پوء ڇا ٿيو؟ پوء الله سائين علي جي اک کي عين الله بڻائي ڇڏيو. علي جي چهري کي وجه الله بڻائي ڇڏيو. علي جي زبان کي لسان الله بڻائي ڇڏيو. علي جي وجود کي ولي الله جو وجود بڻائي ڇڏيو. هتي هڪڙو پيغام آهي، حسين جا عزادار ٻڌجا. دشمن جڏهن سمجهيو ته حسين جي عزادارن کي روبرو مان ماري نٿو سگهان، مان جنهن جڳهه تي بم ڌماڪو ٿو ڪيان 100 ماڻهو ٿو ماريان، ٻئي سال جلوس ۾ 500 ماڻهو ٿا اچن. جنهن جڳهه تي مان بندش ٿو وجهان اتي سڄي دنيا جا عزادار گڏجي يا حسين ۽ يا علي ٿا ڪن. پوء وقت جي ظالم ڇا ڪيو؟ وقت جي ظالم چيو هن کي اگر ويڙهائڻو آ ته پوء علي جي نالي تي وڙهايو. او عزادار تنهنجي ذميواري ٿي. جيڪو علي کي الله ٿو چئي اهو حقيقت ۾ علي جي عزت نٿو ڪري، علي جو شان گهٽائي ٿو. اهو بي نمازي جيڪو تشهد ۾ علي والله جي ڳالهه ٿو ڪري اهو اختلاف جي ڳالهه ٿو ڪري، ان ڪري جو علي جي نالي تي هن امت کي گمراهه ڪرڻ ٿو چاهي. ها سائين هر عظمت علي جي آ، علي سڀني عظمتن جو مالڪ آ، ليڪن علي خدا ڪونهي ڪو. سائين ڇو خدا ڪونهي؟ هو سنت رسول جي ڳالهه ڪرڻ وارا آهن، اسان سنت رسول جا پيروڪار آهيون. ان رسول جي عظمت ايتري اٿو، ان عظمت رسول جي لاء علي مولا نهج البلاغه ۾ فرمائي ٿو، انا عبد من عبيد محمد، مان محمد جي غلامن منجهان هڪڙو غلام آهيان. جيڪو محمد جو غلام آهي اهو خدا نٿو بڻجي سگهي. ها سائين جنهن ڏينهن وڻئي علي جي عظمت جو تذڪرو ڪر، ليڪن علي کي خدا نه مڃائي عزادار تنهنجي ذميواري ٿي. علي جي نالي تي گمراهه نه ٿي جا. ڪير اچي ڪري علي جي نالي تي توکي حسينيت مان ڪڍي يزيدي لشڪر ۾ شامل نه ڪري ڇڏي. ۽ تاريخ ٻڌائي ٿي هنن جي پراڻي روش رهي آ ته ڪڏهن علي جي نالي تي ڪڏهن قرآن جي نالي تي امت کي گمراهه ڪندا رهيا. سيد حسين محافظ قرآن آ. حسين ان قرآن جي حفاظت جي لاء ڏهين محرم آ نه، نئين ڏهين محرم تي ڪجهه ماڻهو حسين جي ذڪر مان منع ڪري حسين جي ذڪر مان وڃي ڪري جيڪي سڄو سال قبرستان تي نٿا وڃن پنهنجي وڏن جي فاتحه ٿا پڙهن. انهن تائين ٿو ٻڌائڻ چاهيان سائين ته اگر حسين ڪربلا ۾ نه اچي ها ته تون پنهنجي وڏي وٽ فاتحه نه پڙهي سگهين ها. ان فاتحه جو محافظ آ حسين، ان قرآن جو محافظ آ حسين. ڪهڙو حسين؟ جيڪو حسين چئي ٿو قرآن بچي پئي منهنجو سڀ ڪجهه هليو وڃي ته هليو وڃي. شام غريبه ٿي وئي آ سائين. شام غريبه معنيٰ غريبن جي شام. سائين حسين کي توهان جي امت جو اونهو ٿو سمجهان. حسين کي ڪهڙي شيء جي ضرورت آهي؟ ڇا حسين ڪو غريب آ؟ ڪسي ڏوڪڙ جي ضرورت اٿس؟ نه سائين حسين جي ڪنيز آ فضا، فضا معنيٰ چاندي ٺاهڻ واري، جنهن جي نوڪرن کي چاندي ٺاهڻ جو هنر اچي ڇا ان کي پئسي جي ضرورت ٿي سگهي ٿي؟ ڀلا حسين کي شهرت جي ضرورت آ؟ نه سائين. ڪائنات جي نبي جي نسب کان ڀلو نسب آ حسين جو، ان کان وڌيڪ ڪا شهرت جي ڳالهه ٿي سگهي ٿي؟ پوء حسين کي ڇا جو اونهو آ؟ حسين کي اونهو آ توهان ۽ اسان عزادار جو. امت مصطفيٰ جو آنو اٿس. امام فرمائي ٿو نه انما خرجت لطلب الاصلاح في امت جدي رسول الله سائين مان ڪربلا ۾ وڃان ئي ان ڪري ٿو تاڪه رسول جي امت سڌري پئي. امت سڌري پئي معنيٰ ڇا؟ معنيٰ جيئن حسين امن پرست آ عزادار امن پرست هوندو. جي حسين عادل آ ان جو مڃڻ وارو عادل هوندو. جي حسين نمازي آ ان جو مڃڻ وارو نمازي هوندو. ايترو آخري جملو ٿو توهان جي خدمت ۾ عرض ڪيان. او حسين جا عزادار نماز ڪڏهن نه وسارجا. ڇو جو علي جي محبت دل ۾ اٿي يا نه؟ علي مولا فرمائي ٿو، علي مولا کان سوال ڪيو، يا علي هن دنيا ۾ هن دنيا ۾ ڪا اهڙي جڳهه آهي جيڪا توهان کي جنت کان وڌيڪ وڻندي هجي؟ جنت کان وڌيڪ سائين؟ علي مولا فرمائي ٿو، ها دنيا ۾ هڪڙي جڳهه آهي جيڪا مون کي جنت کان وڌيڪ ٿي وڻي. مولا ڪهڙي جڳهه آهي؟ علي مولا فرمائي ٿو، مان مسجد ۾ ويهڻ کي جنت ۾ ويهڻ کان افضل ٿو سمجهان. مولا ڇو؟ مولا فرمائي ٿو، ان ڪري جو مسجد ۾ ويهڻ سان منهنجو خدا راضي ٿيندو آهي، جنت ۾ ويهڻ سان منهنجو نفس راضي ٿيندو. مان علي چاهيان ٿو هر حال ۾ مون کان منهنجو خدا راضي هجڻ. نعره حيدري. حسين جا عزادار تنهنجي نماز قضا نه هجڻ گهرجي. حسين سجدي جي حالت ۾ سر ڪٽائي ٻڌاوئي ٿو ته مان ان نماز جي حفاظت جي لاء دنيا مان ٿو وڃان. ها سائين حسين ڏاڍيون مصيبتون سٺيون. شام غريب آهي سائين واقعي شام غريب آ ٿي وئي. ان ڏينهن جي شام ٿي وئي جو فجر جي نماز مهل حسين عباس کي به ڏسي پيو، اڪبر کي به ڏسي پيو، قاسم کي به ڏسي پيو، اصغر کي به ڏسي پيو، پنهنجي دوست حبيب کي به ڏسي ٿو، يار مسلم کي به ڏسي ٿو، گنهگار حر کي به ڏسي ٿو. ليڪن هاڻي جو شام غريبه ٿي وئي آ، حسين سميت ڪوئي باقي نه رهيو. اڪبر جي سيني ۾ برڇي. قاسم جو پامال لاش، عباس جا ڪٽيل بازو. سائين ڇهن مهينن جي لال اصغر جي ڳلي ۾ تير. الله اڪبر. مولا اوهان جو روئڻ قبول ڪري. حوصلي سان به ٻڌجو ڀلي رو سهي ڀلي رو توهان. توهان کي ڪير روئڻ کان روڪڻ وارو ته ڪونهي نه سهي. پر جڏهن 10 محرم 61 هجري جي شام غريبه ٿي نه، حسين جي چئن نياڻين جي چئن سالن جي نياڻي، حسين جي دل جو سڪون سڪينه، بابي جي لاش تي روئڻ جي لاء اچي ٿي. ظالم تماچا به هڻن ٿا، جو در به ڇننس ٿا، دامن کي باهه به ڏينس ٿا. ابي جن مسلم چي ٿو مان ڏٺم هڪڙي نياڻي آ، جيڪا ڪربلا جي صحرا ۾ ڊوڙندي وتي ٿي. چي ٿو مان ويومانس قريب ته ڏسان ان جي باهه جو دامن مان باهه وسايانس. هوء جيئن جو مان قريب ٿيس ٿو، چئي ٿي، خبردار منهنجي ويجهو نه اچجان، توکي خبر ناهي مان حسين جي نياڻي سڪينه. اچرج ناهي جو سڪينه ان غازي کي ڳوليندي هجي، جنهن غازي کي نهر فرات تي موڪليو هئائين. ته چاچو غازي پاڻي آڻيندو. پاڻي ته ڪونه آيو پر غازي تون ڪٿي آن؟ حوصلي سان ٻڌو سائين. آيت الله جوادي عاملي فرمائي ٿو ڪربلا جا ٻه رخ آهن. هڪڙو حسين مولا جي شهادت تائين. اهو ڏاڍو سولو رخ آ. حسين مولا فرمائي ٿو، ڪربلا کان پوء ڪوفي جي بازار ۽ يزيد جي دربار ڪربلا جو ڏکيو مرحلو اٿو سائين. ڇو؟ ڇو جو علي جي نياڻي زينب ڪوفي جي بازار بي رضا بي مڪنا. مان ختم ٿو ڪيان غور سان ٻڌو سائين. مان سڄو مضمون ختم ڪيو. توهان ٻڌو آهي نه هندا کي جيئن جو خبر پئي اهل بيت اسير بڻجي آيا آهن. آئي دربار يزيد ۾. هندا کان چادر پائڻ وسري وئي. خدا جو قسم يزيد شرابي هو. شراب جي نشي ۾ مست هو. پر پنهنجي عزت کي جو بي پرده ڏٺئي، خدا جو قسم يزيد کان تخت وسري ويو. پنهنجي ابا هندا جي منهن تي هنيس ۽ چيائينس بي پرده ڇو آئين آن؟ مان چوان ڇا حال هوندو زين العابدين جي جگر جو؟ اچان جي پڦي زينب شرابي جي دربار او زينب ميري آ مين منگنا. ختم ڪيم آخري جملو ٻڌو سائين. سائين زينب يزيد کي اکين ۾ اکين ملائي چئي ٿي، جيڪو حيلو ڪرڻو ٿي ڪري وٺ. جيڪو مڪر ڪرڻو ٿي ڪري وٺ، خدا جو قسم حسين جي ذڪر کي ختم نه ڪري سگهندين. مان توهان کان سوال ڪيان، سائين زينب کي ڪنهن جو آسرو هو؟ ڇا با حسين جو هو؟ نه عزيزو، حسين جو ڪٽيل سر ته يزيد جي سامهون طشت ۾ پيل آهي. ڇا غازي جو نه سائين غازي جو سر نوڪي نيزا تي جهڪيل يزيد جي دربار ۾ پيل آهي. ڇا سائين شهزاده قاسم جو نه عزيزو، شهزادي قاسم جي لاش جا ٽڪڙا ٽڪڙا ڪربلا جي صحرا ۾ ڏسي آئي آهي. ڀلا علي اڪبر جو نه عزيزو، علي اڪبر جي سيني ۾ برڇي ڏسي آئي آهي. پوء سائڻ زينب کي ڪنهن جو آسرو آ؟ ها عزادار پنهنجي عظمت سڃاڻ، زينب کي تنهنجو آسرو آ. خبر اٿس ٻيو ڪير روئي يا نه رهي، حسين جي جوان کي هن امت جا جوان روئندا، حسين جي پوڙهن کي هن امت جا بزرگ روئندا، حسين جي صغيرن کي هتان جون صغير روئنديون ۽ حسين جي خواتين زينب کي هن امت جون خواتين روئنديون. حسينيت زنده باد ۽ يزيديت مرده باد. الا ولعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون.